من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا آدم بين الماء والطين. صلوات۔ الصلاة والسلام على هو زينة المسجد والمنبر، فاتح الأحد والبدر والحنين، إمام الهدى أمير المؤمنين، صلوات۔ وعلى سيدة الجليلة ریاست اکنا توسدی آئی۔ اللہ تیری ہائے قبول کرے۔ اللہ بابے دے درجات بلند کرے۔ میں بسم اللہ کراں بابا، میں بسم اللہ کراں۔ جݙاں وسدی آئی محمد دی دھی، جݙݨ وی آوے ہا پیغمبر اٹھے۔ جݙاں لٹی ہے قبراں نال، قبراں وی نہیں رلیاں۔ بسم اللہ کراں، کراں سوچے ہئی ماء بکی ہے۔ بابا نجف، بھرا کربلا، بھیݨ شام۔ کراں سوچے ہئی پتر مسیب، ماء لاہور۔ یا سیدا، یا سیدا۔ میں بسم اللہ کراں۔ رو رو کے آہدے کھڑن، خط لکھاں مشکور ساݙے مامے دو۔ تے نال ݙے وی مبارکبادی۔ رو رو کے آہدے کھڑن، اساں سݨیا ہے ݙینہہ ݙاہویں کوں ہے چن اکبر دی شادی۔ کیا بات ہے۔ اچھا، میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں، میں بات آخرے نا۔ جݙݨ وی کوئی خط لکھایا ویندا ہے، چند چار بابا خاص ڳلاں ہوندیاں جنہاں دی بنا تے خط لکھا یا لکھوایا ویندا۔ مسلم دے لال ہن، آزاد نہیں قید ہن، وطن نہیں پردیس یتیم ہن۔ دروغے دے پاسے ݙیکھ کے آہدے کھڑے نے، خط لکھ مشکور ساݙے مامے دو۔ تے نال ݙے وی مبارکبادی۔ رو رو کے آہدے کھڑے نے، اساں سݨیا ہے ݙینہہ ݙاہویں کوں ہے چن اکبر دی، اکبر دی شادی۔ اڳلی سطر تے بابا کیڑھا عزادار ہے جیڑھا ہائے نہ کرے یا سینے تے نہ آوے۔ رو رو کے آہدے کھڑن، لکھ پتر وکیل دے آہدے، تے ہووی پارت ساݙی ماء دی۔ او نہ جانیاݨے وچ کوفہ دے تیݙے نال ہے دھی، تیݙے نال بتول دیاں دھیاں۔ میں نوکر بابا تیݙے نال، تیݙے نال بتول دیاں دھیاں۔ کوفہ دا ماحول تبدیل ہے۔ پاسوں اپݨی جھولی دھی دا میت پائی ٻیٹھی ہے۔ آہدی ٻیٹھی ہے، بابا ہر کہیں دے پتر مارے ڳئے، میݙی دھی ماری ڳئی ہے۔ بابا میݙی دھی دی لاش تے گھوڑے بھڄا ݙتے نے۔ یا سیدا، آ میݙے ٻال، میں نوکر بابا، میں نوکر بابا، میں نوکر بابا۔ میݙے ٻال، میں آقا تہاݙے اتے راضی ہووے، میݙی سائݨ تہاݙے اتے راضی ہووے۔ آہدی ہے، بابا ہر کہیں دے پتر مارے ڳئے، میݙی دھی ماری ڳئی۔ میں صدقے تھی ڳیا۔ مولا تہاݙے ہنجوں قبول کرے، مولا تہاݙے آنسو قبول کرے۔ اور میݙی سائݨ دی ہک دھی کربلا دی شہید ہے، میݙی سائݨ دی ہک دھی زندان کوفہ دی شہید ہے۔ میݙی سائݨ دی ہک دھی، مولا ہنجوں قبول کرے، زندان کوفہ دی شہید ہے۔ صبح ہی مر ویندی ہے، ہر شام۔ یا سیدا، اس دا ناں ہے مجلس حسین۔ اللہ دی قسم ہے، تساں ہݨ آئے ہو، ماواں دھیاں دھمی دی نماز اتھائیں امام کوٹھے چا پڑھدیاں۔ اس اکھ چوں ہنج آندی ہے، جیڑھی اکھ دے تلے ماواں دھیاں دا رومال آندا ہے، تیݙیاں اکھاں دا پاݨی کٹھا کر کے کربلا گھن ویندی ہے۔ زخمی نسل دی ماں ونڄ کے اپݨی اولاد دے زخماں تے لیندی ہے۔ میں صدقے تھی ڳیا۔ میݙی سائݨ تہاکوں وسدا رکھے۔ ماتمی عزادارو، ݙو شامے غریباں ماء دے ہتھوں چھٹ ڳئے۔ جنہاں کوں ڳلیندے، ڳلیندے، ڳلیندے لاہور آئیے، نہ پتر لبھن، نہ پتراں دیاں قبراں لبھیاں۔ نہ پتر لبھے، نہ پتراں دیاں قبراں لبھیاں۔ اور تاریخ آہدی ہے، جیں ویلے دریائے سندھ دے کنارے تے آئی ہے نا غازی دی بھیݨ، دریائے سندھ دے کنارے تے آئی علماں آلے دی بھیݨ، ماتمی عزادار، اوں ویلے دریائے سندھ دا عرض 12 میل ہئی۔ 12 میل اچ، 12 میل اچ۔ میݙی سائیں بھائی جان ایہو کجھ آکھا ہے، عباس بھیݨ رل ڳئی ہے۔ میݙی سائیں دی دایا روایت کریندی ہے، اساں ݙیہدیاں پئیاں ہاسے، گھوڑے سوار ہے، جئیں دریا اچ گھوڑا لہایا، راہ بݨدا آیا، جݙاں دریا عبور کر کھڑیاں ہے، گھوڑے سوار ایݙے حیاواں آلے، گھوڑے دی زین اچ کنڈ کر کے ٻہہ ڳیا۔ میں کݙاں نہیں آکھیا جو سائیں آکھیا ٻیا میں نہ کجھ ݙے سڳدی۔ وقت دی بتول آئی، جو چاہے جت چاہے عطا کر سڳدی آئی۔ بھائی جان میݙی